یار، لبھدا ہی کوئی نہیں پیا۔ کہیں کوں تاں ہتھ ماروں ہائے۔ بندہ ہی کوئی نہیں پیا آمدا ایݙوں کݙوں۔ یار، اڄ تاں بندہ کوئی نہیں پیا لبھدا ایݙوں۔ یار، بندہ نہیں پیا لبھدا کوئی۔ یار، ایہا پالٹی ٻیٹھی ہے، ݙیکھوں اس وار۔ اللہ، اڄ تاں کتھوں روزی ݙیوا، میݙا مالک آ۔ سوہݨا اللہ، اڄ تاں روزی ݙیوا ایݙوں کݙوں، میݙا مالک آ۔ ٹھیک ہے، شکر۔ کم تے کتھاں لڳا پیا اڄ؟ ڳیا ہم کم دا پتہ کیتا۔ ݙسیسوں کم دا۔ ݙسیسوں ولا تیکوں کݙی ڄلسوں۔ سئیں انہاں آکھے جو تیکوں ݙسیسوں ولا، ولا تیکوں کݙی ڄلسوں۔ ملسیں ولا کنا؟ ہاں یار جو۔ سو بے روزگاری ڈھڳ ڳئے، گھر ودوشے، ٻال ٻچی بکھ مردے پئے۔ کٹھے ڄلسوں ٻیا ڳیا۔ ولا ٻیا مزدور میں کونا کریساں۔ ٹھیک ہے؟ میں یار تیکوں کݙی ڄلساں، کوشش کریساں۔ توں بݨی جائیں میݙا ولا۔ ڄلساں یار، ولا اے ٻئے مزدور کوں کونا کھڑیسوں آپاں۔ چلو تیݙا گھر سرکٹ ہی چلے، میݙا ہی بݨی جائیں توں، کوئی ڳالھ نہیں، توں ڄل۔ ٹھیک ہے، دعا کر کم مل ونڄے۔ بس ملے تاں سئیں کٹھے ڄلسوں ولا۔ ہاں، ولا توں جواب ݙتی کھڑا ہاں۔ یار او سوٹ ہے میݙا واجد کوں کݙی ڄل۔ السلام علیکم میݙے بھراوو۔ بس سئیں، بسم اللہ سئیں۔ ٻیا سݨاؤ ادا۔ شکر ہے ادا۔ خوش ودو؟ دعا ہے تیݙی۔ کیویں ٻیٹھو اڄ؟ ایویں ٻیٹھوں سے، روزی لڳدی کونی۔ اچھا۔ ہاں۔ او کیا کریندے ٻیٹھو ادا؟ اوویں ٻیٹھوں سے ادا، کیا کروں ٻیا؟ کم ہے کونا۔ نہ وے نا۔ ہاں۔ میں تساں کم لوا ݙیواں۔ واہ واہ، بھلا لوا ݙیواں، دعا کریسوں۔ کم تساں کوں او لوا ݙیواں نا۔ اچھا۔ میݙے نال میں ادا۔ ادا بندہ تیکوں کم او لوا ݙیواں نا، تیݙی ٹھیکیداری ختم، میݙے کم ہن جیڑھے۔ اچھا۔ ٻاہر دے ویزے لوا ݙیواں، ونڄ تے میں نوٹ ہی نوٹ کما چھڑاں۔ اچھا، کیویں ہویا ڄلوں والا ہی نال؟ ہاں یار، ڄلوں۔ اتھاں تاں گرمی ہے، نیچے تاں ڄلوں، چلو روز سامان سنبھالے نہ کوئی تھی پمسے۔ ڄلوں والا ہی نال۔ ہاں یار، ڄلوں روزی کروں۔ خدا دے بندے، کتنے تک تساں انہیں ٻنیاں تے زندگی گزریسو؟ پنجارو تے چڑھیا ودا ہوسی، تیݙا ناں نکل ویسی ہک پھیرے۔ اچھا۔ ہاں۔ بھلا ایندا کیا ہے، کیا کرݨا پمسے، کیویں ڄلسوں؟ ادا کوئی پیسے شیسے جمع کراؤ نا۔ اچھا۔ ہاں۔ پیسے تاں اساں نے کیویں ادا، کیا حساب کتاب ہے انہاں دا؟ پہلے نا پیسے انہیں ݙے بیعانہ بھیڄݨا پمسے۔ اچھا۔ ہاں، ولا جیڑھے تساں دے ویزے لڳ تے امسن ولا تساں کوں میں پٹھ ݙیساں۔ چلو یار، ٹھیکیدار، منجھ ولا وچیندوں، توں اپݨا موٹر سائیکل وچ۔ موٹر سائیکل کھڑے ہی ہو ݙے، میں اپݨی منجھ وچینداں، توں اپݨا موٹر سائیکل وچ۔ ݙیو ولا، ݙیو کوئی شے تاں ݙیو۔ موٹر سائیکل ݙے۔ سائیکل تیکوں ݙیندوں ایڈوانس وچ۔ کم ساݙا پکا ہووے، اے نہ ہووے جو اساں ایہے ٻنے ݙو ویندے رہوں۔ اے ایویں کرے نا، اے میں موٹر سائیکل چھک ݙیندے، تے تساں اپݨے نا ݙوہائیں پیسے دا اے ݙینا، ہݨ میں بندوبست کرے نا۔ ہاں، ہاں۔ تساں ایویں نہ جیڑھے، ہݨ پیسے اپݨے دا بندوبست کرو۔ ولا جیڑھے تساں ایݙیاں نوکری پکے ہن ٻیا کیا۔ ہاں، ولا اے تاں ہݨ ویسے پیا نا ہݨ۔ Motor cycle. ہاں، جو ادا توں ڄل ولا اساں صلاح کر تے موٹر سائیکل چھکی امدوں۔ اچھا۔ ولا تیکوں ݙیندوں، ٻیا کیا کروں؟ غریب بندے سے نہ تاں ایہے موٹر سائیکل ویندے رہوں۔ یار تساں صلاح بݨاؤ نا، ݙیوں اس نہ ݙیوں اس، ہݨ میں کلھے موٹر سائیکل ݙے کھڑا ہاں، لٹ تے ونڄے پیا۔ ولا کیا کریسوں؟ پتہ کریندوں، ایندے پچھلے پتہ کریندوں کون ہے، کیا ہے، ولا انہاں حساب کتاب کریندوں، ایہے ٻاہلی نہ کریں۔ او تاں ہݨ کھڑے تھیا نا سہی، ہݨ تساں جیویں آکھو ولا ڄلوں اس۔ ہاں بس ڄلوں۔ پتہ کروں پچھوں کیا ہے، کیا حساب کتاب ہے، افراتفری لڳی پئی ہے، نہ ہووے غریب بندہ لٹیج ٻہے، ایندا پہلے پتہ کریندوں تے بعد وچ۔ چلو ولا اونکوں، تساں ولا ونڄو گھر، ہوئی ڳیا، اونکوں میں بھیڄیندا ویندا تے۔ چلو ٹھیک ہے ولا، تساں ونڄو گھر، ولا میں اونکوں گھر بھیڄیندا۔ کیوں بندے دا خیال کری یار، ولا ایں افراتفری لڳی پئی، غریب بندہ نہ تاں لٹیج ٻہے۔ چلو ایہہ موٹر سائیکل تاں ہی۔ چلو ٹھیک ہے ولا۔ ہاں، اڳے ہک موٹر سائیکل چوری کروائی کھڑوں، خیال کری۔ اچھا ٹھیک ہے، چلو ٹھیک ہے۔ اساں ہݨ ویندے پیوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ خیال کر۔ آپاں اینکوں تاں سچ سمجھائے سے، ہݨ ہیندا اڳی تے ہیندا کم ہے۔ چلو۔ ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پاڳل دے پتر، اے کیجھا بندہ اللہ سئیں بھیڄ ݙتے، میں اوہ دبئی ونڄݨا ہے۔ مالک ٻیڑی تے بندہ وی ہے توں۔ اللہ مالک ہے، ویندوں توں۔ ایجھا بندہ تاں اللہ سئیں ہر کہیں کوں ݙیوے۔ میں تاں اوہ دعا ہی منگدا ہم، دبئی ونڄاں، مالک ٻیڑی تے بندہ۔ واہ مالک تیݙے شان ہے۔ مالکا، بہترین بندہ ݙتی، میں تاں ونڄاں دبئی، اے تاں پاڳل دے پتر ہن۔ تاں وے سویر دا تساں نے صلاح ہی آ۔ نال صلاح کیتی ہے، بس تیکوں ݙیندا موٹر سائیکل۔ جل ولا تیکوں چاہ شاہ پلاواں، موٹر سائیکل ݙیواں۔ چاہ چھوڑ ادا، تیکوں میں پٹھرا ولا کم کار ڈھیر ہے۔ اچھا، ہاں، چلو میں گاڑی چھک۔ موٹر سائیکل ݙیوں۔ بھائی، دائی تھی۔ بھائی، تے موٹر سائیکل ݙکھاواں میں؟ ہاں، ہاں، چھیکا، چھیکا۔ ہاں۔ آن والا نا تو۔ مالک آوا، اے جے بھولے بندے تاں روز ملے آئے کر میکوں۔ اے دا موٹر سائیکل۔ سویر دا نہ پیا نکلدا ہے، کیا دا؟ نواں موٹر سائیکل ہی، خیال کری، میں تو دھوکا نہ ݙیویں۔ بھائی، تو خدا دا بندہ ولا پنجارو تے ہوسی۔ اچھا۔ ہاں، ہوائی جہاز گھنسی۔ بندہ تو چنڳا ہی ہے۔ تو نواب ہی پہلے کتھاں رہ ڳئی؟ پہلے آ ونڄے ہے، میں نکل ونڄاں ہے۔ اے بندے نا، کوئی ٻئے گھن آ پنج چار۔ اچھا۔ ہاں، ہاں، موٹر سائیکل، انہیں کوں پٹھو، میں اے جے، اے کم کریندا رہ ڳیا۔ یا کئی ڈھیر بندیاں کوں پٹھی کھڑا، اے صرف تے تھوڑا کریندا پیا۔ ٹھیک ہے، ولا آہدا ہوں، میں ولا خیال کری، میݙا ولا کݙوں بھیڄیسی۔ ایویں، ایویں توں میکوں ونڄݨ تاں ݙے نا۔ اچھا۔ ہاں، ٹھیک ہے۔ موٹر سائیکل دا میں صاحب زیادہ پیارا ہی۔ اچھا۔ ہاں، اے جیویں چھکی ویندی، میکوں ایویں پٹ تے میں پجارے تے آواں والا۔ خدا دا بندہ ہے، جو اڄ تے ویسی تو ہے۔ اے والے موٹر سائیکل دے ݙیکھ گھن کہ توں مٹی کونا صاحب زیادہ پیارا ہی۔ ہوائی جہاز ہی تھئی نہ پٹھاں۔ ولا تاں واہ واہ ہے تیݙی۔ بس ولا توں، بس تیار تھی ولا ٻیا۔ اچھا۔ ہاں، ہاں، تیار تھی، ہاں۔ تیار۔ زیادہ کونی، ہم تاں ہݨ ہک چلاوݨ والا بندہ، میں آہدا مالکا بھیڄ کوئی اتھوں تازہ، ہک لو منڈی ٻیا کیا۔ یار، اے اندھا مندھا موٹر سائیکل چھکی ودے، چڑھدا نہیں، تیل کونا، کیا بننا سی، او پچھوں ہاں اینوں۔ اسیں خیر ہے، کیوں ٹردے ودے؟ چڑھو سے۔ اے گاڑی نا، میکوں سارے زیادہ پیاری ہے۔ بھلا سر تے چاؤ۔ سر تے کیوں چاؤں؟ ہاں۔ اپݨی شے ہے، شوق پورا کیتے ودوں، خدا دا بندہ۔ اے تاں نویں ہوئے، ہاں۔ نہ، او دا گاڑی تاں میکوں ݙاڈھی پیاری ہے۔ اچھا۔ ہاں۔ نہ ویچے نہ، میں کہا ݙس۔ نہ، نہ، خدا دا بندہ۔ بھلا کیوں چھکی ودے؟ چلاوݨ کنوں جو نہ میکوں اڳی تے چھوڑ آ کوئی تاں۔ ہاں۔ میں ہاں کیا؟ سٹارٹ کر۔ اٹھا کے وڄے۔ نہ، بس، ہاں، بس، شریف بندہ۔ شریف بندہ، والا چھوڑ، ماشاءاللہ۔ گورا واٹا والے کوں چوری بلا دی چھکی ودی کیا؟ نہ، نہ، دا چور ماں تے کو لڳدا، بادشاہ روں۔ میں نو صلاح گھن ہک۔ ہاں، ݙس، ݙس۔ میں نہ کہنا کیا واٹا والے چھکی سی، میکوں ݙے ݙے۔ توں ونڄ پچھے جان چھڑا۔ مول گھندی؟ ہاں۔ ݙے ولا، چلو پیسے جے رہن نا۔ لکھ روپیہ گھنسیں ادا۔ وے یار، نویں امدی پئی 80، 85 دی، توں لکھ کیویں گھندی؟ ہاں۔ توں گھٹ کر نا۔ گھٹ کراں؟ ہاں۔ چوکھے گھٹ کراں چلو۔ 25,000 دی ݙے ݙے، ݙے ݙے۔ یار لائے تلے بس۔ تلے لائے۔ ݙے ݙے۔ آیا۔ ہاں۔ توں یار تلے لائے، 25,000 دی گاݙی ہے، میں کوں چوری دی چھکی ودا، تلے لائے۔ وے ݙے ݙے، وے ݙے ݙے، صحیح ہے۔ وے نہ، نہ، اچھا، پرے تھی۔ توں ݙس بابا، توں ݙس، توں ݙس۔ ویڑدا کہ توں ݙس، چوکھے دی ݙیسی۔ یار توں جائز تاں کر چلو۔ چوکھے دی نہیں ݙیندا، میں ݙیکھاں ݙے ہک منٹ ولا پر لوک چیک کرے۔ ݙیکھ، ݙیکھ۔ میں ݙیسی چوکھے دی۔ یار ہݨ توں بھرا بندہ ہی۔ ہاں۔ گاݙی ہݨ ݙیوݨ دل نہیں کریندا۔ اچھا، 30 ڈھیر ہی۔ چلو یار، ݙے 30۔ میں ݙیکھ گھناں گاݙی کوں۔ ݙیکھ، ݙیکھ۔ چلو، ٹھیک ہے بھلا۔ ہاں؟ ہاں، مک ڳئی۔ ݙے ولا پیسے۔ ہاں، پیسے ݙے ݙے۔ ٹھیک ہے ولا دا، اللہ رنگ لاوی تے کولا۔ ٹھیک ہے۔ ہاں۔ مالکا، ایسے پاگل تے میکوں روز لبھا، کیجھی گاݙی ݙے ڳئے، لکھ دی گاݙی میکوں 30,000 ݙے ڳئے۔ واہ، میݙا اللہ تیرا شکر ہے۔ اے جے ݙے ݙے ݙو ترے ٻکرے۔ یار، روزی دے حالات ہن کونا، کما کما تھک ڳیوں ہݨ یار، کیݙے ونڄوں؟ اللہ سئیاں کوئی ایہو جہا محبتی بھیج، جیڑھا میݙے نال ہتھ وٹاوے، میݙے نال کاروبار کوئی کراوے میکوں یار۔ میݙا اللہ، اساں تاں روزی کنوں تنگ ودوں۔ اوئے کیا تھی ڳئی، کیا تھی ڳئی؟ بھئی یار، میں تاں پریشان ٻیٹھا ہم۔ کیوں؟ خیر ہے؟ روزی واسطے دا روزی نہیں لڳدی۔ نہ بھائی۔ اللہ بے روزگار تیکوں کم لواواں خدا دا بندہ کم۔ بھئی ایہا دعا پہلے منگدا ٻیٹھا ہم اللہ سائیں کنوں۔ ہک بندے کوں ہݨ کم لوایا نہیں، سعودی آخری دعائیں کھڑا ݙیندے۔ واہ بھائی واہ۔ یار ول میکوں کوئی یار بھلا کر، میں تاں بڑا پریشان ٻیٹھاں۔ اچھا۔ ہاں۔ ولا ہی سہی کوئی پیسہ شیسہ تیکوں پٹھا مار ولا جے روئے نا نوٹ کما ٻیٹھا۔ یار توں ٻڈھڑا بندہ ہیں۔ اچھا۔ میں آکھدا آپاں نا اتھے رل تے کاروبار کروں۔ تیری مہربانی یار۔ ولا کوئی پیسے شیسے کوئی مال ڈھڳی ہی؟ میں نے تاں یار کوئی شے کونی، بے روزگار ٻیٹھا ہاں۔ کوئی ولا مال شال ہووے نا، کاروبار تاں ہݨ تھیسے نا کہیں۔ تاں میݙے کول کجھ کونی۔ ہاں۔ ہک ݙو ٻکریاں دا کھڑے نے میں کنے۔ انہاں کم چل ویسے اپݨا۔ چلو ولا کم رڑھیندوں۔ کروں ہݨ یار، ٻکری ٻیا کچو کے 8، 10 ہزار دی ہوسے۔ یار، مڑے چنڳی ہے ٻکری میری۔ ہاں؟ چنڳی ہے۔ ٻکری چنڳی ہے؟ ہاں، ہاں۔ چلو ولا کریندوں کوشش، ڄل ولا ݙکھا ٻکری۔ چلو۔ ہاں۔ آؤ سہی، اڳوں تھی۔ ہاں، ہاں۔ آؤ ٻہو۔ ٻہو سائیں۔ ٹھیک تھیو۔ کاروبار تاں ݙس نا، اے ݙیکھاں ٻکریاں دا مطلب ݙکھا ݙے نہیں ہے نہیں میݙا۔ ادا قسطیں دا کم تھی نا، قسطیں دا کم۔ اچھا۔ او کریسوں آپاں، اوندے وچ آپاں کوں ٻہوں بچت تھی۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں۔ ولا ہݨ ٻکری میکوں چھک ݙے ٻیا سا ولا۔ ہݨ میں اے جیڑھو ہے نا کاروبار آپاں ریڑھوں، ٻیٹھے تاں نہیں رہݨا نا ولا۔ میں ہک نال گزارا سے ݙو چھک ݙیواں تیکوں۔ میں تاں آہدا جتنے ہی ہے نہیں چھک ݙے توں۔ ہن تاں اے ݙو یار، ہک تے کھڑی ونڄ میں کھیر جھیر پیندا رہساں۔ کولر، پکھے، ایل سی ڈیاں، آپاں ویچیسوں، ہاں۔ اچھا۔ اے جلدی ہے، میکوں تے جلدی کر ہݨ، ٻکری ݙے۔ اچھا، اچھا۔ ہاں، ہاں، جلدی کر۔ جلدی ݙینا۔ ہاں، ݙے۔ آدھا۔ ہاں۔ آ تیکوں ٻکری وٹھ ݙے۔ ٻکری کی ہے؟ آدھا، ہاں، ہاں۔ بسم اللہ کر۔ ہاں، ٹھیک ہے نا۔ اللہ اونا جو خدا بعد ونڄے۔ خدا دا بندہ عیش کریسی، بعد تک روزی ملسے۔ اچھا، بچیاں کوں دعا کر۔ ہاں، دعا کری بس، دعا۔ نہ، مراد لیندا تے کجھ جان نہیں ویندا تیری۔ Oh, no, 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 no. ٻکری ݙے ٻیٹھاں تے اڄݨ تک کتھوں آیا تاں نہ، میݙا لا کیا بݨسی؟ غریب بندہ ٻکری لٹوا ٻیٹھا۔ کیا تھیسے لہے؟ اللہ خیر کرے۔ ہاں، ٻکری دے سر دی خیر۔ اللہ کرے، واللہ وے میݙا تاں کوئی کاروبار تھیوے، میں تاں بے روزگار ہاں، اللہ سئیاں۔ اللہ سئیاں، ہک ٻکری ہئی، اوہی ڳئی۔ کھیر دا ڈھک ولا پیندا ہم، اوں کنوں ڳیوم، اڄ ہݨ قہوہ بݨا تے پیساں۔ اللہ سئیاں، دروازہ کھڑکدا پئے، میݙے خیال ہے آ ڳئی ہو یار، شکر ہے میݙا اللہ، ول آئی۔ اللہ سئیاں، ونڄاں پتہ کراں۔ خوش ہو دا؟ خوش ہیں۔ آؤ دا جلو ٻہو، آؤ۔ ہاں، دا جلو ٻہو۔ ہاں، میرا بھرا تو دقت ہے۔ ہاں، نا۔ حال احوال ہی؟ حال احوال ادا ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا۔ تکڑا لڳا پئی۔ موجاں لڳا۔ میں تاں ݙاڈھا پریشان ہاں۔ ودا کیہی پریشانی ہے؟ ونڄݨا ہا دبئی۔ اچھا۔ او بندہ ہے گھن ڳئے موٹر سائیکل، ولے ہی کونی، الائے کیݙے ڳیا نا مراد، میں تاں پریشان ہاں، توں تاں چاہ پچھدی نہ۔ میں تاں آپ پریشان ہاں، تیکوں چاہ کیا پچھاں؟ ہک ٻکری ہی، ہک بندہ لا ݙیواں کہ تیرے نال میں کاروبار کرینا۔ میں او اڄاں تائیں کونی ولیا یار۔ میں تاں آپ پریشان ہاں۔ کیا یار پریشانی ہے؟ موٹر سائیکل گھن کے بندہ آکھے تیکوں دبئی بھیجیندا میں۔ اڄݨ تک بھنڈݨ پیا، ولیا کونی، الائے کیݙے مر ڳیا۔ ہک موٹر سائیکل آ، کم تے ویندا ہم کئی ٹائم۔ او یار، او بندہ میݙے نال ایویں ٹھڳی کر ڳئے۔ ودا او کیہو جہے نشانیاں ہن ہوندیاں۔ نال ہی ٹھڳی تھی ڳئی ہے۔ میکوں وی کاروبار دی لالچ ݙے تے میݙی ٻکری کھڑی چھک ڳئے۔ میکوں ݙس، تیݙا بندہ کیہو جہا ہا؟ میݙا بندہ ہا لمبا قد ہس۔ اچھا۔ موٹر سائیکل ایویں چھکی ڳئے، چلیندا ہی کونا ہا۔ ادا کیہو جہا بندہ ہا؟ دا لمبا قد ہا، سکا جہا ہے۔ اچھا۔ ہاں، او بندہ میں موٹر سائیکل گھن ڳئے۔ کیا تھی ڳیا دا؟ ودا میݙے نال ہی اوہو بندہ ہی۔ اوئے، اے کوئی لٹیرا ہا وی؟ لٹیرا ہے، پتہ نہیں کوئی ٹھڳ ہے، اوہو میݙے نال ہی ادا اوہو بندہ۔ میکوں ہی لٹ ڳیا ادا۔ غریب بندہ وا، لٹیا ڳیا ودا، سردار ݙے ڄلوں۔ ہاں، دا سردار ݙے ڄلسوں، ٻیا کیا کرے؟ ڄل یار، کوئی سردار دی منت کروں۔ ہاں، دا سردار کنے ڄلوں۔ ہاں یار، ہاں، ہاں، ڄل۔ ہاں، ڄلوں یار، غریب بندے لٹے ڳیوں دا۔ عزت ہی ودا، اللہ کرے تے چنڳی کرے۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام۔ وعلیکم سردار صاحب۔ سائیں بسم اللہ۔ ٻہو، ٻہو، اٹھو، اتھاں کرو۔ اسیں کھا رہے اڄ ٻالیں کوں ٻلہائی ٻیٹھو۔ میں نوکر کرے ڳن، منشی کرے ڳن، اڄ ٻالیں کوں ٻلہائی ٻیٹھو۔ میں ٻالیں کوں نا تربیت ہی ݙیندا ٻیٹھاں تے سکھیندا ہی ٻیٹھاں جو سردار کیویں بݨدن۔ کیویں آیو؟ اساں تاں لٹے پیوں سردار صاحب۔ اساں تاں لٹے پیوں۔ میں کنوں موٹر سائیکل ہک بندہ ٹھک ڳئے، ایں کنوں ہک ٻکری ٹھک ڳئے، اساں غریب آدمی کیݙے ونڄوں؟ سݨو، کیہو جیہا بندہ ہے؟ بندے دی کوئی نشانی ݙسو، ایویں کیویں ٻدھوں کہیں کوں؟ کوئی نشانہ ݙسو ہوں بندے دا، ایویں کہیں غریب کوں ایویں ٻدھ رکھوں، کوئی فائدہ ہے؟ کوئی غریب مریج پوے۔ بندے دا تاں اوندا تاں قد وݙا ہے وے، پہلی نشانی، ݙوجھا سکا ہے وے، نک اوندا طوطے آلی طرح ہے وے۔ میں اصغر کوں سݙاں۔ سردار صاحب، تساں تاں جادوگر ہو، میݙا موٹر سائیکل تاں ول ہے۔ سردار صاحب، کم ݙسو سݙائے وے۔ موٹر سائیکل تاں میݙا ولوا ݙتے، منت ہے سردار صاحب۔ یار، اے موٹر سائیکل تاں میݙا ہے۔ میݙا ہے سردار صاحب۔ چپ کرو توں ہی۔ چپ کرو توں ہی۔ ہݨ کیا مسئلہ ہے؟ سردار صاحب، ایہو موٹر سائیکل آ، میں ہوں بندے کوں ݙتا ہم۔ سردار صاحب، جیڑھی داں چا آیوں، ایہو موٹر سائیکل ہے میݙا۔ ہیں کنوں پچھو۔ ہاں، کیا مسئلہ ہے؟ سئیں، میں بندے ہک ݙو گھدے ہن، سکا جیہا بندہ ہے۔ ہاں۔ پتلا جیہا نک ہے، لمبا قد ہے۔ اصغر، کیا مسئلہ ہے؟ او سئیں، میں تاں آپ 30,000 دا گھدے ہم، ہک سکا جیہا بندہ، لمبا قد ہس۔ اچھا۔ جی ہاں، نیلے کپڑے آنے۔ وے ہوندا اتا پتہ ہی ہے۔ ہاں سئیں، میں ݙٹھیا ہے، ٻیٹھا ہا۔ تے ولا ہوں کوں گھن آ، اے تاں بندہ گھدی ونڄ ہک۔ ٻدھی ہوں ایسے۔ ٻدھی آ۔ میں ہݨے ڳیا، ہݨے آیا۔ ٹھیک ہے۔ اوے، اوے دا ڄلوں۔ ایجھا کوئی بندہ آ ڳئے، چور ایجھا آ ڳئے جو بھئی بندے کوں ٹھڳی کھڑے، میݙے علاقے چ وی۔ ہاں؟ سردار بݨݨ دا فائدہ کیا؟ پکڑ آویں کوں تاں میں کوں پنجاں۔ تساں کھڑو، تہاکوں ݙیکھ تے بھڄ ویسے۔ ٻیٹھا ہے، میں اوکوں قابو کروں۔ تساں ایݙی کھڑو تے میں قابو کریندا۔ نو، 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 نو۔ کیا حال ہے؟ خوش ہو؟ اچھا۔ جی ہاں۔ واہ بھائی واہ۔ ہݨ میرے نال تھی کوئی کاروبار کرو آپاں۔ کوئی ہی گھر ہے تہاݙا؟ اے ہے پاسے، ہے پاسے۔ ہے بھی؟ ہاں، ہاں۔ چلو والا دکھا، کاروبار ہے۔ ہاں۔ سردار کنے۔ ہاں، جو کدی سردار کنے۔ چھوڑو تاں سہی، میں بھڄدا پیا۔ سردار دے بھڄدا۔ سردار صاحب، اے ہی۔ سردار صاحب، جیڑھا ساکوں ٹھڳ ڳئے، جیڑھا میری ٻکری چھک ڳئے۔ میرا موٹر سائیکل ایہو چھک ڳئے۔ ایہو چھک ڳئے۔ بلا چھتے، ٹھیک ہے، میکوں تاں کوئی سمجھ نہیں آندی، کیا؟ اوئے سردار صاحب، جیڑھا ساکوں ٹھڳ ڳئے، میری ٻکری چا ڳئے۔ موٹر سائیکل والا ایہو ہے، ایہو۔ کیا بلا ہے، چھتے تھی ڳئے۔ ایہو چھک ڳیا ہووے۔ چپ کر وے۔ توں ݙسا وے، اصغر۔ ہیرو کیتا موٹر سائیکل 30,000 دا۔ ہاں وے۔ جی ہاں۔ پر میں تاں تیکوں ݙیکھدا ہی پہلی واری پیا جو کون ہی توں۔ اے سردار صاحب کوڑ مریندے نی، میکوں ٻدھ تے چا نہیں وے، میکوں پتہ ہی کونی کون ہے نے۔ ہاں وے۔ نہ ایہو، میں ایہو، ایہو۔ اے سئیں انصاف کرو میرے نال، ایویں ناجائز میکوں ٻدھی ودن سویر دا۔ سردار صاحب۔ کرو، میں تہاݙا فیصلہ کرینا۔ اچھا سئیں، کرو سئیں ساݙا۔ تیرا کیا ہے؟ سئیں، میکوں قسط دے نال آکھیا جو بھئی آپاں کاروبار کرسوں، میں ٻکری ٹھڳ ڳئے۔ اچھا، ٹھڳ ڳئے۔ توں ݙسا۔ توں ݙسا۔ میکوں سئیں دبئی دی لالچ ݙے تے میں کنوں موٹر سائیکل ٹھڳ ڳئی او۔ میکوں دبئی دے ناں آکھیا، ویزا ݙیوݨا کیتا، تے میں موٹر سائیکل ٹھڳ ڳئے، اڄݨ تک ہݨ نظردا پئی او۔ نہ ویزا ہے تے نہ موٹر سائیکل ولے۔ اچھا۔ ٹھڳو ہے وے سئیں، ٹھڳو۔ ایہو موٹر سائیکل ٹھڳ ڳئے۔ اچھا۔ سردار صاحب، انہیں دیاں چپلیاں دا سݨ کے جنوے، میں غریب دی عارضی سݨو۔ ݙسا۔ سئیں، منڈھ کنوں میں سائیکل مڑ چلاوݨ دا ہی کوئی نہیں آندا۔ اے میکوں سویر دا ٻدھ ہن، کٹیندے نال ودن سئیں۔ اے ظلم ہے ہݨ، سردار صاحب ݙیکھو۔ میں انہیں کوں ڄاݨدا ہی کوئی نہیں۔ سردار صاحب، اے کھلے دے ݙر کنوں نہ ہووے منیندا ٻیٹھا۔ ایہو وے۔ میرا موٹر سائیکل ایہو گھن ڳئے۔ اچھا۔ جی میں ہاں۔ ہی ݙو کدھیم وے۔ اے موٹر سائیکل تے کوئی سعودیہ ویندے سئیں بھلا؟ بھلا انہاں دے حال ٻکری تے ہی کاروبار تھیندن سئیں۔ میرے اتے ظلم کیتی ٻیٹھن سئیں، میرے نال انصاف کرو۔ ایہو ٹھڳ ڳئے وے، ٹھڳ ایہو۔ سردار صاحب، اے بھلا سعودیہ سائیکل موٹر ویچ تے کوئی ویندے؟ کونا۔ اے ٻکری ہک نال ہی کاروبار تھیندن کوئی؟ کونا۔ اے میرے اتے ظلم، سویر دا میکوں ٻدھی ودن، کٹیندے ودن سئیں، میرے نال انصاف کیتا ونڄے تساں۔ غریب تے ظلم کریندے پیو، تساں سچے وے یا ایہو سچا ہے؟ سردار صاحب، لٹیا تاں میں کھڑا نا۔ اینکوں کھلے پمسن تے ولا منیسوے۔ صاحب، اے تہاݙا بندہ ہی کنوں گھدی کھڑے، اساں کوڑ مریندا پیا، اوہو تاں کوڑ کونی مریندا پیا۔ ݙیکھو وے، کھلے دے ݙروں پھریا ویندے سردار صاحب، ہی ݙو کدھے میں۔ صحیح ڳالھ ہے، ہی ݙو کدھے ہی ݙو۔ ارے کوڑن، توں سچا ہی وے؟ ہاں؟ میں تیکوں او چھتر پیساں نا او، جو یاد کریسی۔ کونا سئیں، کونا سردار صاحب، اے کوڑ مریندے پئے۔ میں تساں ثبوت ݙکھینا اپݨا۔ Oh, no, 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 no. دوستو، ݙسی جو اے ٹھڳ آلا خاکہ میݙا تساں کوں کیویں لڳدے؟ ٹھیک لڳدے؟ اللہ اڳی تے وی تساں کوں ایجھے پیارے پیارے خاکے اساں ݙیندے رہسوں۔ ٻئے وی ایجھے پیارے پیارے خاکے میرے دوستو تساں کوں اساں ڈھیک ݙیندے رہسوں۔ اوکے۔ دوستو، تساں کوں اے میرے ٹھڳیاں کیویں لڳین؟ ݙسو، ریاض احمد دے ٹھڳیاں کیویں لڳین تہاکوں؟ چنڳیاں لڳین؟